پرچہ ایمان ءِ ضد، ایمان ءِ مقابلہ دومی نیمگ ءَ چی ایں؟ کفر ایں۔ یکے گوشاں ایمان، یکے گوشاں کفر، یکے گوشاں مومن اور یکے گوشاں کافر۔ تو اے بحث ءِ وانگ ہم ضروری ایں تاکہ مردم بزانت کہ کفر چطور بیت۔ چو مہ بی کہ مردم نزان اور وتی ایمان ءَ یلہ کن و کفر توکا رو۔ چہ مست کفر ءِ زانگ ہم ضروری ایں کہ مردم بزانت کہ کجا ٹیم ءَ اور وہد ءَ، کجا گپ ءَ چہ، کجا عقیدہ ءَ چہ مردم کفر توکا روت ایں، کجا میا نہ روت۔ اے واسطہ ہوں ضروری ایں۔ اور دگہ اے واسطہ ہوں ضروری ایں، یک مسلمانے بایدیں بزان کہ چو مہ بی کہ وسرا یک مسلمانے ءَ کافر بگوشیت، پرچہ کہ آ سمجھی کہ کفرے اور حالانکہ آ کفرے کنگا نہ ایں، تو آئی ءَ کافر گوشے۔ اے ہوں بلاہیں گپے، پرچہ کہ اے خطرناکیں گپے۔ انچو کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کسا کہ یک مسلمانے کافر گوشت، دینا چہ خارج کو، تو اگاں حقیقتا ہما ڈولا کافرے و کافرے، بلے اگاں حقیقتا آ ڈولا نہ ایں، گڑا ہمے گپ جند ہمے مردم جند سرا کیت۔ مردم جند سرا کیت اور آ ہم یعنی کفر توکا روت۔ نو آئی پدا تفصیل ہستیں کہ کفر کجا کفریں۔ تو چمو واسطہ اے چیزانی زانگ اور ببیت بایدیں۔ اور ہمے پیما مردم وقتی کہ ایمان ءَ زانت، کفر ءَ بزانت، نی ایمان ءَ شتے پجا کاری۔ پرچہ اے دوئیں ضد ءَ ود متا مقابل آیاں۔ وقتی کہ کفر ءَ زانے، آئی ایمان ءَ زانے، آئی عکس چی کفر ایں، آئی ہم باید بزان۔ وقتی آئی ءَ زانے، ایمان تئی ہنگا شرتر زانگ بی، شرتر مردم ذہنا نندی۔